ڈیکی ءِ بت، نبشتہ کار ایدی لوکس، بدل کریم دشتی۔ من دنیگا ترانگ ءَ کپاں۔ ڈیکی ءِ بت، نبشتہ کار ایدی لوکس، بدل کریم دشتی۔ من دنیگا ترانگ ءَ کپاں، منی جان لرزیت۔ ہمے وڑا منی سنگت۔ ما ہمے خبر ءَ اتن کہ جن، پری، پریشتگ و غیبی زور، اے کل چی انت و گوں بنی آدم ءِ زند ءَ چتور ہور انت؟ گند انت، بلے گندگ نہ بنت۔ چشیں گپ بے نپ انت، بلے بے تام نہ انت۔ اے بیگاہ ءَ ما کلیں سنگت ڈینی ءِ لوگ ءَ نشتگ و تران ءَ اتیں کہ چہ ما ہر کسے ءَ کسہ ے، حالے، تجربتے، ہرچی کہ اشکتہ، سرا گوستہ آورت۔ چہ درآمداں کہ گوں ما نشتگ اتاں، یکے ریڈسن وائٹ ءِ پجاروک کنائینت۔ یک لاگریں، زردگیں بچکے ات کہ سک گوں دلگوش ہمے گپاں گوشدارگ ءَ ات۔ لوگ ءِ واہند ڈینی ءَ پر آئی ءِ دلبڈی ءَ لوٹ ات، آئی ءَ گپے بہ پرمائیت۔ درائینت ئے، ترا چشیں کسہ و تجربہ گیر نئیت؟ و دمانے ءَ پد پسوے دات، بلے چو ایدگہ کسہاں نہ، چشیں کسہے نہ کہ یکے چہ دومی ءَ، دومی چہ سیمی ءَ اشکنتی، چشیں ہم نہ کہ شما سنگت آورت۔ من زاناں کہ باز برا مردم چہ گواچن ءَ آزمانک ءَ گیشتر باور کنت۔ چونائی ءَ ہو، بلے انچیں گواچن بیت کہ چہ آزمانک ءَ تامدارتر انت۔ من گوں شما انچیں کسہ ے کاراں کہ منی سرا گوستہ و کسہ ہمیش انت۔ مروچی بیگاہ ءَ توام بوتگ۔ ما گوں آئی ءَ دستبندی کت کہ زوت ہمے کسہ ءَ بنا بکن۔ یک و دو سال بیت کہ ما گریٹ ہازمانڈ اسٹریٹ ءَ یک کوہنیں لوگے ءَ نندوک اتاں۔ چہ من ساری ہمے لوگ ءَ یک دہکانے نندوک بوتگ و آئی ءَ واب ءِ وتاک ءَ را جوانی ءَ اسپیتیں رنگ جتگ ات۔ چہ نمب و ناس ءَ ہمے بان ءِ منی تہت ءِ حد ءَ یک جاگہے ءِ دون لڑتگ و دور اتکگ ات۔ ہمے برتگیں جاگہ انچ ات کہ گوشئے مردمی بتے ہمدا اوشتوک ات۔ برابر مردمی رنگے۔ بلے انچیں مردمے کہ نا کہ من دیستگ و منی نزا اے وڑیں مردم اگاں ہست ات، گڑا یک ہما کہ آئی ءِ بت منی وتاک ءَ اوشتوک ات۔ سہب و بیگاہ، شپ و روچ نشت و پاد اتکاں۔ ہر وقت ہمے بت چارت کہ کم کم ءَ من گوں ہمیشی ءَ انچو ہمتب بوتاں کہ منی نزا اے منی ہمبل و ہمراہ ات۔ عجب تریں گپ اش انت کہ انچو کہ چشیں پچ لڑ انت، کستر بنت، دگہ ڈول بنت۔ ایشی چہرگ و دروشم ہچبر بدل نہ بوت۔ یک برے کہ منا کمے نادراہی ءَ گپتگ ات، من دگہ کار کت نہ کت، بید ءِ وانگ ءَ۔ دل ءِ جیڑگ ءَ اے توکاں اے بت ءَ گوں منا گیشتر پیڑت و منا گیشتر گوں وتا بستی۔ من بگوشاں، منی ہیالانی مہار ہمیشی ءِ دستا بوت۔ نوں ایشی ءِ پیشانی پہ وڑے و پونز پہ نزوے سجت۔ من چہ وتی نادراہی ءَ دراہ بوان بوتاں۔ بت ءِ ویل و وسواس منی چک ءَ ودان بوت۔ نوں گوشے من پہ اے بت ءِ واہند ءَ گنوک بوتاں۔ منا ہمے وسواس بوت کہ ہرچ پیم بیت، ہمے بت ءِ جسہ ءِ مردم یا ہما مردمے کہ بت انت، آرا در بگیجاں۔ من شوہاز ءَ در کپتاں۔ من گوشے دل ءَ سدکاں کہ انچیں مردم اے الم ءَ ہست و من نی آئی ءِ قسمت ہوار انت۔ نوں منی کار ہمیش ات کہ ہمودا کہ مردم یکجاہ بہ بنت، وازے بہ بیت، مچی و میڈیے بیت، سیاسی پارٹی مچی کنت، فٹبال لیب بیت، ریلوائی ءِ ٹیسن، مسافرانی سرکپگ و ایر کپگ ءِ ہند، چشیں جاگہے نیست ات کہ من ہمودا نہ شتاں۔ بلے نوں من اینچک زانت کہ دنیا ءَ چہ وڑ وڑیں مردم است انت۔ اے شوہاز ءَ سر پہ گنوکی کشت۔ من ایدگہ کلیں کار شمشتنت۔ بازارانی دمکاں ہموداں کہ مردم گیشتر گوزنت، مدام اوشتاتگ اتاں۔ مردماں من ءَ گنوکے زانت و پولیس ءَ منی سر ءَ شک بوت کہ پرچا من دمکاں اوشتاں و مردماں چاراں۔ من ہچبر جنین نہ چارتاں۔ مردین، مردین، مردین۔ آئی ءَ وتی دست ءَ گوشے دم برتگ ات و پیشانی ءَ برت ءُ جہل کت ءُ کسہ پدا بنا کت۔ من در کپتگ ءُ آ باڑئی موٹل ءَ سوار ات۔ پکاڈلی ءِ رودرتکی تک ءَ روگ ءَ ات۔ من پہ رتگ رندے کپتاں۔ ہمے دمان ءَ اناگت دگہ بارے ہوٹل ءِ چما دیما ہورکا پیداک ات۔ گپت تہا دور کت، ہما موٹل ءِ رند ءَ دات۔ ما ہمے جہد کت کہ پیسری موٹل چہ مئے چماں اندر مہ بیت۔ ما داں چارنگ کراس ءَ سر بوتاں۔ من میدان کت پہ پلیٹ فارم ءَ۔ من وتی مردم دیست کہ گوں دو جنین آدم ءُ یک کسانیں جنکے ءَ فرانس ءَ روگ ءِ چن ءُ لانچ ءَ۔ من وتا برت دیمترا کہ گوں آئی ءَ گپ بکناں، بلے چہ من ساری سنگتاں چپ ءُ چاگرد کت۔ من ہبر کت نہ کت ءُ آ دیما کنزان بوتنت، دیم پہ ریل گاڑی ءَ۔ من ہم پہ اشتاپی ٹکٹے زرت کہ آ داں آپا بروت، ساری ءَ رسینانے، بلے فولک ون ءَ چہ من پیسر آ گوں وتی سنگتاں آپی گراب ءَ سوار بوت ءُ مزنیں پرائیوٹ سیلونے ءَ کہ بازیں کیبن ہوار اتنت شت۔ نوں زانگ بوت کہ آ زنڈیں زردارے ات۔ منی تپرکئی ودان ات۔ منا ہمینچو زر گون ات کہ منا باوا لگنے ءَ پجارینت کتش۔ جزم اتاں کہ راہ ءَ الما پہ سیل ءُ سواد ءَ در کئے۔ من دپی کپاں۔ بولگنی یے نوں پر کت ءُ سوار بوتاں ءُ ہمائی ءِ سیلون ءِ دپ ءَ نشتاں۔ نوں منا ہچ ءَ سرینت نہ کت۔ نیم کلاک ءَ پد سیلون پچ بوت۔ واجہ کار گوں جنکوئی ءَ در اتک۔ منی دل ءَ درکگے زرت۔ گوشے مرکب ءَ چہ انجن ءَ ہم گیشتر سرینگ ءَ ات۔ من ہچ رد نہ وارتگ ات۔ چہرگ ہما بت ءِ کلیں دروشم، ہمائی ءِ پیشانی، درائیں کرچک یک یک ءَ منی چارت ءُ برز ءَ سر کپگ ءَ بوت۔ من ہیال کت کہ وہد ہمیش انت، اگاں ناں گڑا ہچبر دوبر نہ۔ واجہ، منا پہل کن۔ منی زبان لرزگ ءَ ات۔ وتی کارڈ ءَ منا پیش دارئے؟ من سک گٹاں لوٹاں کہ گوں تو اے واجہ ءَ ہبر بکناں۔ گوشے ابکہ بوت، بچاری کت ءُ منا کارڈی شہاورت۔ وت گوں جنکو ءَ برز ءَ سر کت۔ ہرکس زانت کہ منا گنوکی لیکت، ءُ ہمے ہیال کت کہ منا سلاہی بدنت۔ من کارڈ زرت، پہ اشتاپی شت جاگہے نشت ءُ ونت۔ منی سر گشت، چماں سیاہی آورت، پرچا کہ ایشی ءَ نوشت ات، مسٹر آرمانڈ وان نام، نندوک انت پیٹبرگ، امریکہ ءَ۔ چد ءُ رند منا ہچ ہوش نہ کنت۔ بید ایشی ءَ کہ وہدے کہ من سار کت، من دارو جاہ ءَ نادراہ اتاں۔ لہتے روچ ءَ ہمودا نادراہ کپتاں۔ مروچی ءَ چہ ماہے بیت کہ من چہ اودا بیرا کت۔ آئی ءَ دمانے ءَ ہچ نہ گوشت۔ مئے اے بیگاہ ءِ سجہیں دیوان ءِ گپاں اے کسانیں زردکیں بچک ءِ کسہ تامدارتر ات ءُ مئے درستانی چم پر آئی ءَ سک اتنت۔ من پدا گریٹ آزمانڈ اسٹریٹ ءَ شتاں۔ دمانے ءَ رند آئی ءَ پدا بنا کت۔ انچو کہ رست ءَ پٹ ءُ پول شوہاز پدا بنگیج کت۔ منی شوہاز اش ات کہ من بزاناں منی بت ءِ واہند کئے ات ءُ چہ کار کنت۔ من پیٹرک کاگد روان دات ءُ جست کت، امریکہ ءِ احوالکاراں نویس ات۔ لندن ءِ امریکن، آئی ءِ مات ءُ پت انگریز بوتگ انت ءُ مات ءُ پت لندن ءِ نندوک بوتگ انت، بلے لندن ءِ ڈس ءُ نشانش چے بوتگ؟ اے جست ءِ منا پسو نہ رسیت۔ ہمے پیما روچ گوزان بوت انت۔ تاں زیکیں سہب ءَ من سک دم برتگ ات ءُ وپتگ اتاں، تاں بے وہد ءَ سک دیراں۔ اے وہد ءَ کہ من بست کت، روچ ءِ برانز بان ءَ پترتگ ات۔ انچو کہ منی عادت ات، من چم کہ پچ کت انت، اولی پدا بت چارت، ابکہ بوتاں۔ وہدے کہ من دیست کہ بت انچو کور دیم ات کہ اے لہے گندگ بوت۔ گوستگیں شپ ءَ اے انچو روژنا ات کہ بگوشئے، انچ کہ گوشئیگاں گوں منا تران ءَ ات، بلے اے سہب ءَ گوشئے ساہگ ات۔ منی گوشئے سر گشت، من حیران ءُ تپرکئی در کپتاں۔ بیگاہ ءِ احوال تاک بہا بوگ ءَ اتنت۔ احوالتاکانی مزنیں احوال ایش ات کہ امریکہ ءِ مزنیں مالدار ءِ موٹل ءَ ڈوک وارت۔ من پہ اشتاپی تاکے بہا گپت و ونت۔ احوال اش ات کہ ٹیمبرگ امریکہ ءِ زنڈیں زردار مسٹر آرمانڈ وال گوں وتی ہمراہاں وتی موٹل ءَ سوار چہ اسپنسز یا دیم پینہ ءَ روگ ءَ ات کہ آئی ءِ موٹل ءَ دگہ ویگنے ءَ ڈوک وارت۔ مسٹر وال سک ٹپی انت۔ من پدا وتی لوگ ءَ اتکاں، انچو کہ تپرکا و انچو حیران، گوشئیگا منی چمانی دیما سیاہی ءَ مان شانتگ ات و بت ءِ دیما نشت چارت۔ منی چمی سک اتنت کہ بت گار بوت۔ پدا رندتر ءِ احوال تاک در اتکنت۔ اے احوال اش مان ات کہ امریکہ ءِ مالداریں مسٹر آرنلڈ وال بیران بوت۔ پدا آ بے وانک بوت۔ عجب ایں، مردم ءِ سر در نہ روت، کمالیں چشیں کسہ ہم بیت۔ ما نشتگیناں درائینت۔ ہئو، پدا آئی ءَ درائینت۔ اے کسہ ءِ لافا سے عجبیں گپ است۔ اول اش کہ من لندن ءَ بانی ڈیکی ءِ دون انچو بلوڑیت کہ چرائی ءَ امریکہ ءِ مردمے ءِ بت جوڑ بہ بیت و اے پت گوں ہما مردم ءَ انچو بندوک بیت کہ ہرچی کہ مردم ءِ سرا بینت، بت ءِ سرا بگوزیت۔ دومی گپ اے کہ ہما مردم ءِ نام ءِ بہرے ہم گوں ہما جاگہ ءِ نام ءَ دیگ بہ بیت، ہمودا کہ آئی ءِ چہرگ و بت چہ گیبی زوراں جوڑ بیت۔ انچو نہ انت، بلے ما دوستاں گوں آئی ءَ تپاک کت و مئے جن و پریشتگ و غیبی زورانی باروا تران دگہ جوانتریں مانترے ءَ سر بوت۔ آ ہم پہ روگا نشت و جست کرت، گڑا اے کسہ ءِ سیمی گپ چی ات؟ اوہو، من ءَ پہل کن ات، من بے ترانگ بوتگ اتاں۔ اے کسہ ءِ سیمی عجبیں گپ اش انت کہ اے کسہ نیم کلاک ءَ ساری من وت جوڑیتگ ات۔ اچھا، نوں من ءَ موکل انت؟ مئے درسانی بے ہوشی۔ وہدے کہ ما سار کت، نہ کہ ساروک گندگ بوت و نہ کہ رڈسن ویٹ ءِ۔ History maker Balochi.